وسلم اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله اللهم صل على سيدنا سب اسلام کا ذرا مل کے درود پاک نبي الأمي وعلى آله وسلم اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم اللهم سیدزادوں کو آگے کر دیں پہلے سیدزادوں سیدزادے پہلے آگے ہو جائیں پھر ڈال کے پیچھے ہو جائیں مٹی ڈالنے کی دعا بتا دیجئے مٹی ڈالتے وقت کی دعا پڑھا دیجئے بھائی آہستہ آہستہ مٹی ڈالتے جائیں اور نکلتے جائیں دوسرے اسلام بھائیوں کو جگہ دیتے جائیں جگہ چھوڑ دیں پلیز مٹی ویجن کی دعا کرو آئی مٹی ڈالتے وقت آگے چلے جاؤ تین بات لکھتے ہوئے سائڈ پر ہوتے ہوئے جائیں منہا خلقناکم وفیہا نعیدکم ومنها نخرجكم تارة أخرى قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم إن ذكركم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة يمشي بالرحمن لكم إلا عندي شفاعة شيئا ولا تنقذون إني بلغت ضلال مبين إني آمنت بربكم فاسمعون ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزل على قومه من بعده من جند من السماء وما كنا مرسلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون فهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم ملاك الموتى أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من
والنخيل وعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملت أيديهم فلا يشكرون. سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون. وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون. والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم. والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم. لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون. وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون. وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين. وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون. وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين. وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنفقوا والذي شاء الله فطعمه إلا في ضلال مبين. ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين. ما ينظرون إلا شيئا واحدة تأخذهم ويقسمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون. ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون. قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون. إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لديهم منظرون. واليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون. إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون. لهم فيها فاكهة ولهم ما يشاءون. سلام قولا من رب رحيم. وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين. وأن اعبدوني هذا صراط مستقيم. ولقد ضل منكم جبلا كثيرا أفلا تكونوا تعقلون. هذه جهنم التي كنتم توعدون اصلوا اليوم بما كنتم تكفرون. اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون. ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون. ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون. ومن نعمره ننكس في الخلق أفلا يعقلون. وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين. أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون. وظللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون. ولهم فيها منافع ومشارب أفلا يبصرون. واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون. لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون. فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون. أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين. وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم. قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم. الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون. أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم. إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون. فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور. الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت. فارجع البصر هل ترى من فتور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير. ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير. وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير. إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما
ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير وأسروا قولكم أو اجهروا به إنه عليم بذات الصدور ألا يعلم من خلق وهو اللطيف الخبير هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور أأمنتم من في السماء أن بكم الأرض فإذا هي تمور أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاصبا فستعلمون كيف نذير ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبضن ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه بل لجوا في عتب ونفور أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي سويا على صراط مستقيم قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون
وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكس في الخلق فلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون ولا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. اللهم صل على سيدنا ومولانا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك على كل شيء قدير. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم
يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا إنا سنلقي عليك قولا ثقيلا إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا إن لك في النهار سبحا طويلا واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا واصبر على ما يقولون واهجرهم هجرا جميلا وذرني والمكذبين أولي النعمة ومهلهم قليلا إن لدينا أنكالا وجحيما وطعاما ذا غصة وعذابا أليما يوم ترجف الأرض والجبال وكانت الجبال كثيبا مهيدا إنا أرسلنا إليكم رسولا شاهدا عليكم كما أرسلنا إلى فرعون رسولا فعصى فرعون الرسول فأخذناه أخذا وبيلا فكيف تتقون إن كفرتم يوما يجعل الولدان شيبا السماء وانفقتم به كان وعده مفعولا إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا إن ربك يعلم أنك تقوم أدنى من ثلثي الليل ونصفه وثلثه وطائفة من الذين معك والله يقدر الليل والنهار علم أنكم تكفرون فتاب عليكم فاقرؤوا ما تيسر من القرآن علم أن سيكون منكم مرضى وآخرون يضربون في الأرض يبتغون من فضل الله وآخرون يقاتلون في سبيل الله فاقرؤوا ما تيسر منه وأقيموا الصلاة وآتوا الزكاة وأقرضوا الله قرضا حسنا وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله هو خير وأعظم أجرا واستغفروا الله إن الله غفور رحيم. The children, Ubaid Raza, Anas and Hamad. Ubaid Raza, Anas. ومما رزقناهم ينفقون خيام وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا وحبيبنا مولانا محمد ما اختلف الملمان وتعاقب الأسرار مكر والجديدان ما استقل الفرقتان وبلغ روحه وأرواح أهل بيته
التحية والسلام وبارك وسلم عليه كثيرا. أعوذ بالله من الشيطان الرجيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلوا على الحبيب صلى الله تعالى على محمد صلى الله عليه وسلم. We have put the flowers on top, the leaves on top, and inshallah up until when they remain fresh, they remain doing the tasbih of Allah subhanahu wa ta'ala. Inshallah, there will be rewards in the grave as well, inshallah. Up until they are fresh, they will keep on doing the tasbih of Allah subhanahu wa ta'ala. We all are here. This is the proof that we love Mufti Abdul Nabi Hamid. Do we love Mufti Abdul Nabi Hamid? Whoever loves him, raise your hand. And whoever is going to miss him, raise your hand. Are you all going to miss him? Are you all going to love him? But 2 days, 3 days, 4 days, 5 days, alright, we will remember Khatam, Fatiha, but past the days, then we need to continue his legacy, and one message only. To continue his legacy, only one message, one request. He built a Jami'atul Madina. He spent his days and nights there. The Jami'ah shifted from 100 kilometers away to come in your city. We need to stand and support. Everybody here should make intention. One child of mine, one child from my house has to be an alim. Today, do you give this gift to Marhum Mufti Abdul Nabi Hamidi Rahmatullahi alayhi? That at least one child of yours will become alim. Who makes this here? Make this intention, because we will remain here. Everything will remain here. It is him today. He wrote the Quran, he wrote the tafsir, he did the Kanzul Iman. Have you done Kanzul Iman? Have we done tafsir of the Quran? Have we built Jamiat? What do we have in comparison to him? If we are to go, what do we have today? Our children, our friends will come, hug people, that's it, gone. But we genuinely do not have anything. Now, it is a wake-up call for us. Our leader, our crown, our father has gone. Now, if we do not wake up now, what else can we do? Inshallah, make intention that we will take the mission forward. Inshallah. Inshallah. Langar inshallah after Zuhr inshallah. And inshallah tonight after Maghrib Salah, there will be a program at Faizani Medina, Lodium, 5th Avenue, for the Sali Sawab of Hazrat Mufti Abdul Nabi Hamidi Sahib, Rahmatullahi Ta'ala alayhi. After Maghrib, inshallah. Tomorrow after Maghrib. No. Tomorrow after Maghrib in Jiwani Masjid. Today Faizani Medina, tomorrow Jiwani. Today at Faizani Medina Lodium, and tomorrow at Jiwani Masjid in Johannesburg, after Maghrib, inshallah. Alhamdulillahi Rabbil Alameen, wassalatu wassalamu ala Sayyidil Anbiya wal Mursaleen. Jazallahu anna Muhammadan sallallahu alayhi wa sallam ma huwa ahad. Ameen. Allahumma Rabbana atina fid dunya hasanatan wa fil akhirati hasanatan wa qina adhaban nar. Wa qina adhabal qabri wa qina adhabal hashri wa qina hisabal mizan. Ameen. ربنا اغفر لنا ذنوبنا وكفر عنا سيئات أعمالنا وتوفنا مع الأبرار. اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وأنثانا. اللهم من أحييته منا فأحيه على الإسلام ومن توفيته منا فتوفه على الإيمان. يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. يا ربنا يا ربنا يا ربنا يا ربنا يا ربنا. मोरे करीम तू बड़ा रहीम है, तू बड़ा करीम है, तू गफूर और रहीम है मालिक। या अल्लाह अज़्ज़ा वजल तेरी रहमत बड़ी वसी है। या अल्लाह अज़्ज़ा वजल तेरा करम बड़ा वसी है। या अरहमर राहिमीन मुफ्ती अब्दुल नबी हमीदी साहिब रहमतुल्लाहि ताला अलैह, हम गवाही देते हैं या अल्लाह ये सुन्नी थे, ये आशिक रसूल थे, ये आशिक सहाबा थे, ये आशिक औलिया थे।
یا اللہ یہ مسلک اعلیٰ حضرت پہ کاربند تھے، پابند تھے، یا اللہ ان کا انتقال ہو گیا، وصال فرما گئے، یا اللہ تو ان پر خصوصی رحمت کی نظر فرما۔ یا اللہ آج کی رات مفتی صاحب کی قبر کی پہلی رات ہوگی، یا اللہ عز و جل مفتی صاحب کو قبر کی وحشت سے محفوظ فرما۔ یا اللہ قبر کو پیارے آقا صلی اللہ علیہ وسلم کے نور سے منور فرما، پیارے آقا صلی اللہ علیہ وسلم کی قبر میں پہچان عطا فرما۔ یا اللہ عز و جل پیارے آقا صلی اللہ علیہ وسلم جب قبر میں تشریف لائیں، مفتی صاحب کھڑے ہو کر استقبال کرتے ہوئے درود پاک پڑھ کر استقبال کریں۔ الصلاۃ والسلام علیک یا الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا نبی اللہ، وعلی آلک و اصحابک یا نور اللہ۔ یا ارحم الراحمین، باتقاضۂ بشریت اگر مفتی صاحب سے کوئی خطا سرزد ہوئی، کوئی گناہ سرزد ہوا، یا اللہ اپنی رحمت کاملہ کے صدقے ہر صغیرہ ہر کبیرہ گناہ معاف فرما۔ یا اللہ عز و جل مفتی صاحب کو بلا حساب بخشش کا پروانہ عطا فرما۔ یا اللہ عز و جل مفتی صاحب کی قبر کو منور، معطر و وسیع فرما۔ یا اللہ قبر پر کروڑوں رحمت نازل فرما۔ یا اللہ ان کی تمام دینی خدمات کو قبول فرما۔ یا اللہ عز و جل ان دینی خدمات کے عوض میں اپنی رحمت کاملہ کے صدقے جنت الفردوس میں پیارے آقا صلی اللہ علیہ وسلم کا فروز عطا فرما۔ یا ارحم الراحمین، یا ارحم الراحمین، ہم گواہی دیتے ہیں ساری زندگی ان تیرے حبیب صلی اللہ علیہ وسلم کا عشق لوگوں کو پلایا، عشق مصطفیٰ کی دولت لوگوں کے سینوں کے اندر ڈالی، عشق اولیاء، عشق صحابہ، عشق اہل بیت لوگوں کو سکھایا۔ یا اللہ عز و جل اس کا صدقہ ان کی مغفرت فرما دے۔ یا اللہ عز و جل نے ترجمہ کنز الایمان کی ٹرانسلیشن کی، یا اللہ اس کے صدقے ان کی مغفرت فرما دے۔ یا اللہ انہوں نے تفسیر قرآن کا تحفہ امت کو دیا، اس کے صدقے ان کی مغفرت فرما دے۔ یا اللہ ان کے ہاتھ پر ہزاروں کفار نے اسلام قبول کیا، ان کے طلباء کے ہاتھ پر ہزاروں کفار نے اسلام قبول کیا۔ یا اللہ اسی کے صدقے ان کی مغفرت فرما دے۔ یا اللہ مفتی صاحب کے درجات کو بلندیاں عطا فرما۔ یا اللہ یہ امیر اہل سنت کے سچے عاشق تھے، ان سے محبت کرتے تھے، یا اللہ ان کو اپنے پیر و مرشد کی برکات عطا فرما۔ یا اللہ عز و جل پیر و مرشد کی برکات عطا فرما، غوث اعظم شیخ عبد القادر جیلانی رحمت اللہ تعالی علیہ کی برکات عطا فرما، قبر کے اندر بھی فیض عطا فرما، محشر میں بھی فیض عطا فرما۔ یا اللہ عز و جل مفتی صاحب نے دین کے لیے جتنی بھی محنت کی، جتنا بھی کام کیا، یا اللہ سب کو قبول فرما، ان کی بخشش کا ذریعہ بنا، ہم سب کو مفتی صاحب کے نقش قدم پہ چلنے کی توفیق عطا فرما۔ جب فرشتے وما فعلنا من الخير وما حمدنا من الحمد وما وصفنا من اوصاف النبي صلى الله عليه وسلم وما صلينا وما سلمنا على النبي صلى الله عليه وسلم وما فعلنا من الخير في هذه الساعة عن الموقع تقبل منا اللهم جتنے بھی دعائیں لے کر کی گئی ہیں اور ان ساری دعاؤں کو قبول فرما۔ جن جن لوگوں نے انڈیویجول جو کو بھی پڑھا دعائیں اور ان کی بھی دعاؤں کو قبول فرما، ان کے بھی حصے کو قبول فرما۔ مولا اس کے صدقے میں حضرت مفتی صاحب علیہ السلام کی بے حساب بخشش فرما، بے حساب فرما، ان کے درجات کو بلند فرما، ان کی منزل کو بلند فرما، قبر کی منزل کو آسان فرما، حشر کی منزل کو آسان فرما۔ آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم کی شفاعت نصیب فرما، سرکار کی شفاعت کے صدقے میں جنت الفردوس میں غوث اعظم کا پڑوس عطا فرما۔
امام اہل سنت سیدی سرکار اعلیٰ حضرت کا فروغ عطا فرمائے مولا پوری زندگی انہوں نے مسلک اعلیٰ حضرت کی خدمت کی، مولا ان کے ان خدمات کو قبول فرمائے اور مولا کریم مفتی صاحب کا نرمل بدل عطا فرمائے۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله الكرام وبارك وسلم صلاة وسلاما عليك سيدي يا رسول الله وعلى آل كائنات وحكم الرشيد وابن بيار الحبيب جناب أحمد المجتبى محمد مصطفى صلى الله تعالى عليه وآله وسلم إن علينا القرآن سبق وفعل حسنين كريمين سبق وفعل غوث حاجات سبق وفعل أولياء كرام صوفياء كرام رضوان اللہ تعالی علیہم اجمعین صدق و فعل سیدۃ النساء فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا کی چادری تطہیر کی فعل صدقے دے حضرت علامہ الحاج الشاہ مفتی عبد النبی حمیدی صاحب رحمت اللہ تعالی علیہ کے مزار مقدسہ پر رحمت و انوار کی بارشیں مفتی صاحب قبلہ کو قبر میں امن اور سکون کی دولت عطا فرما، مفتی صاحب کو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرما، جنت میں اعلیٰ سے اعلیٰ مقام عطا فرما۔ انشاءاللہ after Maghrib Salah, Faizan Medina Lorien and Faizan Medina Johannesburg. So those in Johannesburg, please go to Faizan Medina, attend the weekly Ijtama, also as well as in Pretoria. Tomorrow after Maghrib at Jibani Masjid in Johannesburg, Portsburg, inshallah Azza wa Jalla. Allah subhanahu wa ta'ala grant us the ability to do more and more Isal Sabat. And along with that, one more request when I mentioned about Jamiatul Medina, that if you don't have children, you can support with your time, with your money, with your efforts. Inshallah, stay connected. This is the Jamia Markaz in our own facility. Inshallah, we will listen and make dua on the beautiful words of Shajara Qadriya Razabiyya Qariya. Inshallah. یا الہی رنگ فرما مصطفیٰ کے واسطے، یا رسول اللہ کرم کیجے خدا کے واسطے، مشکلیں حل کر شہ مشکل کشا کے واسطے، کربلائے رب شہید کربلا کے واسطے، سید سجاد کے صدقے میں ساجد رکھ مجھے، علم حق کے باقر علم خدا کے واسطے، صدق صادق تصدق صادق الاسلام کر، بے غضب راضی و کاظم الرضا کے واسطے، بہر معروف و سری معروف دے بے خود سری، جن حق میں جنید باصفا کے واسطے، بہر شکلی شیر حق دنیا کے کتوں سے بچا، ایک کارک عبد واحد تیریا کے واسطے، گل فرا کا صدقہ کر ہم کو فرانج حسن ساؤ، گل حسن اور گل سعید ساجزہ کے واسطے، قادری کر قادری رب قادریوں میں اٹھا، قدر عبد القادر قدرت ماں کے واسطے، احسن اللہ لہم رزقا سے دے رزق حسن، بنائے رزاق تاج اسفیاء کے واسطے، نصر صالح کا صدقہ صالح و منصور را، لے حیات دین حی حافظہ کے واسطے، نور عرفان و علو حمد حسن و بہا، لے علی موسیٰ حسن احمد بہا کے واسطے، بہر ابراہیم مجھ پر لار غم گلزار کر، دے داتا بکاری بادشاہ کے واسطے، خانہ دل کو زیادے ہوئے ایمان کو جمال، شاہ ضیا مولا جمال اولیاء کے واسطے، اے محمد کے لیے روزی رحمت کے لیے، خان فضل اللہ سے حصہ گدا کے واسطے، دین دنیا کے مجھے برکات دے برکات سے، عشق حق دے عشق عشق انتما
مصطفیٰ کے واسطے حب اہل بیت دے آل محمد کے لیے کر شہید عشق حمزہ پیشوا کے واسطے دل کو اچھا تن کو سترا جان کو پر نور کر اچھے پیارے شمس دے بدرولا کے واسطے دو جہاں میں خادم آل رسول اللہ کر حضرت آل رسول مقتدی کے واسطے کر عطا احمد رضا احمد سے مجھے میرے مولا حضرت احمد رضا کے واسطے پھر دیا کر میرا چہرہ حشر میں ایک دنیا شہدیا دین پیر باصفا کے واسطے احینا فی دین والدنیا سلام بالسلام قادری عبد السلام خوشحبا کے واسطے عشق رحمت میں عطا کر چشم کر سوزے جگر یا خدا الیاس کو احمد رضا کے واسطے سب قائم یا قدیچ عین عز علم و عمل عفو عفا عفیت اس جنوہ کے واسطے اللہم سے فضاؤں کو سلام یا رسول اللہ تیرے در کی فضاؤں کو سلام بے حضرا کی تھیلی تھیلی چھاؤں کو سلام جب قبر میں جلوہ دکھائے آپ کا جب فرشتے قبر میں جلوہ دکھائے آپ کا ہو صبح پہ پیارے آقا الصلاۃ سلام یا رسول اللہ تیرے در کی فضاؤں کو سلام بے حضرا کی ٹھنڈی ٹھنڈی چھاؤں کو سر میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد میرا لاشا بھی کرے گا الصلاۃ سر میں وہ سنی ہوں حمید قادری مرنے کے بعد میں وہ سنی ہوں حمید قادری مرنے کے بعد میرا لاشا بھی کرے گا الصلاۃ فضاؤں کو مصطفیٰ جان پہلا سلام شمع بزم ہدایت پہلا سلام شمع بزم ہدایت پہلا سجدار حرم تم پہ ہر دم کروڑوں درود و سلام ہو نگاہ کرم ہم پہ سلطان دی تم پہ ہر دم
ہم پہ سلطان دی، تم پہ ہر دم کروڑوں درود۔ کوئی حسن عمل پاس میرے نہیں، کوئی حسن عمل پاس میرے نہیں، ہنسنا چاہوں قیامت سے بولا کہیں، کوئی حسن عمل پاس میرے نہیں، کوئی حسن عمل پاس میرے نہیں، ہنسنا چاہوں قیامت میں مولا کہیں، اے شبیر لاج رکھنا تمہیں، تم پہ ہر دم کروڑوں درود و سلام۔ اب بلا لو مدینے میں عطار کو، اب بلا لو مدینے میں عطار کو، اپنے قدموں میں رکھ لو گناہگار کو، اب بلا لو مدینے میں پتکار کو، اب بلا لو مدینے میں پتکار کو، اپنے قدموں میں رکھ لو گناہگار کو، کوئی اس کے سوا آرزو ہی نہیں، تم پہ ہر دم کروڑوں درود و سلام۔ تاجدارِ حرم اے شہنشاہ دی، تم پہ ہر دم کروڑوں کروڑوں سے اعظم امام تو کامل تاج جلوائے شان قدرت پہ لاکھوں سلام۔ غوث خواجہ رضا حامد و مصطفیٰ، غوث خواجہ رضا حامد و مصطفیٰ، گنجے گنجے ولایت پہ لاکھوں سلام۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام۔ ہند کے بادشاہ دین کے وہ معین، ہند کے بادشاہ دین کے وہ معین، ہند کے بادشاہ دین کے وہ معین، خواجہ دین ملت پہ لاکھوں سلام۔ شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام۔ کاش محشر میں جب ان کی آمد ہو، بھیجے سب ان کی شوقت پہ لاکھوں سلام۔ آپ کی بدرود جا تم پہ کروڑوں درود، طیبہ کی شمس و دعا تم پہ کروڑوں درود۔ آپ عطا کیجئے اس میں ضیا کیجئے، آپ عطا کیجئے اس میں ضیا دیجئے، آپ عطا کیجئے اس میں ضیا دیجئے۔ جلوہ قریب آ گیا تم پہ کروڑوں درود، جلوہ قریب آ گیا تم پہ کروڑوں۔ اپنے خطا دار کو اپنے
ہی دامن ملو اپنے خطا بھار کو اپنے ہی دامن ملو کون کرے یہ بھلا کون کرے یہ بھلا تم پہ کروڑوں درود کعبے کے بدرو خدا تم پہ کروڑوں درود طیبہ کے شمس و ضحیٰ تم پہ کرو ٹھنڈا میرا وہ کف پا چاند سا دل کرو ٹھنڈا میرا وہ کف پا چاند سا سینے پہ رکھ دو ذرا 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 تم پہ کروڑوں درود کعبے کے بدرو خدا تم پہ کروڑوں درود طیبہ کی شمس و ضحیٰ تم پہ کروڑوں حضور مفتی صاحب کی زندگی کے عظیم شاہکار اور بہت سارے کام جو حضور مفتی صاحب نے اپنے حیات مختصر میں جو کیے ہیں اس کا ایک چھیٹا ہم بھی مانگ لیں سیدی اعلیٰ حضرت کی دعاؤں کے ساتھ کام وہ لے لیجئے تم کو جو راضی کرے کام وہ لے لیجئے تم کو جو راضی کرے کام وہ لے لیجئے تم کو جو راضی کرے ٹھیک ہونا میرا رضا تم پہ کروڑوں درود ٹھیک ہونا میرا رضا تم پہ کروڑوں درود. This is amongst the practice of the Sahaba, the practice amongst of the awliya and from the Sahaba as well, that adhan would be given at times of need, at times of pain, at times of, because we are in pain, we are in sorrow. And it is also proven from the practice of our pious predecessors to give azan on the qabr, whilst on the qabr after burying the deceased. This will inshallah give barakah to the deceased and inshallah create easiness. After that, there is a process of talqeen as well, to remind the deceased about the questions to be asked and the answers of that. The correct method is once everybody is gone, but we will do it in front of everyone as well so that you can learn, and once everybody is gone, then inshallah one to Islamic brothers also will repeat it again. So please, during azan, try to listen to it carefully, inshallah. السلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح. الله أكبر الله أكبر لا إله إلا الله. لا إله إلا الله.
Anas. Mustaf's brother is there. عبد الغنی بھائی عبد الغنی کیا پوچھتے عبد الغنی بھائی یہ رہی والدہ کا نام جی شرف الہی يا عبد النبي حميدي من شرف إلهي يا عبد النبي حميدي يا عبد النبي حميدي من شرف إلهي يا عبد النبي حميدي من شرف إلهي اذكر ما خرجت عليه من الدنيا شهادة أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وآله وسلم وأنك رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا وبالقرآن إماما. Inshallah, final dua, one of the most oldest students of Qibla Madrasa. I will request, I understand he might not be in the best of positions, but our Hafiz Shaib, please make the closing speech. Hafiz Shaib sir. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا المرسلين. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا ربنا يا ربنا يا ربنا يا ربنا يا ربنا يا الله يا رحمن يا رحيم يا أرحم الراحمين. ہمارے قبلہ مفتی صاحب کی قبر کی تعمیر عمل یا ارحم الراحمین. مفتی صاحب کی قبر پر رحمت و رضوان کی بارشیں آمین. یا ارحم الراحمین قبر کو دے نگاہ نصیب فرما. اللہ مغفر مکرین کے سوالات میں ثابت قدمی عطا فرما. اللہ جب سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کا جلوہ دکھایا جائے اللہ مفتی صاحب کو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم جان نصیب. یا ارحم الراحمین مفتی صاحب کی قبر کو جنت کے باغوں میں سے باغ بنا دے. اللہ قبر سے گھبراہٹ ہو ان کی کو وحشت کو دور فرما دو. اے اللہ بقعہ دور بنا دے. اے رحمن الرحیمین مفتی صاحب کی حتمی مغفرت فرما دے. اے رحمن الرحیمین مفتی صاحب کی حتمی مغفرت فرما دے. اے اللہ ان کی دینی خدمات کو قبول فرما. اے اللہ ان کے صدقے میں ہماری مغفرت فرما. اے رحمن الرحیمین کرم فرما فضل فرما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين الحمد لله رب العالمين. Islamic brothers, please take note. Dhuhr Salah Adhan is at 1 o'clock and Jamaat is at 1:15 at Faizani Medina of the venue Lodium. And after Dhuhr Salah immediately, inshallah, Langari Razawiya will be served. All the brothers are requested to participate. Please, قرآن شریف کا پروگرام بھی بتانا جی بتا دیا ہے اور آلریڈی بتا دیا.